السلام عليكم، مرحبا بكم sur Mina Cuisine Astuces Déco. ان شاء الله تكونوا كامل بخير et en bonne santé. اني وليت avec une nouvelle recette تاع دي pancakes, une recette facile اللي سيتها في هاد المقله العجيبه. هاد المقله كي شفتها في لانونس جي فريمون فلاشي، عجبتني بزاف بزاف et je l'ai commandé, je l'ai très vite reçu وقلت نسيها immédiatement et vraiment j'étais agréablement surprise. Très très bonne matière, ما تلصق ما والو et surtout très très vite تكملوا لي بانكيك تاعكم. دونك هنا عندي 2 حبات بيض، 2 مغارف تاع السكر، ما حبيتهمش يجوا حلوين باسكو حنا يوتيليزي دو شوكولا تارتيني. زدت 5 مغارف تاع الزيت، وندير كاس تاع فرينه. هي نورمالمون هنا ندير كاس فرينه، كاس حليب مع كاس ونص تاع فرينه. انا درت غير كاس تاع فرينه، ما حبيتش يجوني بزاف بزاف. هاي ليك المقله فريمون très très bonne matière. Donc je vous conseille اللي حاب يكومونديها من عند cuisina.net. Donc voilà, ماشي ندير لا بوبليسيتي، c'est un produit que j'ai acheté. Donc هذه c'est de la vanille, درت un peu de vanille. Mais comme c'est un produit qui mérite, donc j'ai tenu à vous le partager. Donc هنا درت الحليب ما كملتش الكاس تاعي. Donc vous pouvez dire déjà الكاس ما كانش معمر وزدت خليت منه. Donc là j'ai utilisé 3/4 du verre. تربع الكاس تاع الحليب. ولا حبيتو تيتيليزيو كاس كامل تاع الحليب ديروا كاس ونص تاع فرينه، ساشي تاع لا لوفور شيميك، خلطوهم لو طون تسخن المقله تاعكم وتبداو طيبوا. دونك هنا مع هاد المقله هاديه جاني ديفيزور دو بات غراتويتمون، سي ان كادو. مع اللي يشري اللي يحب يشري هاد المقله يجيه لو ديفيزور دو بات. كوم انا كان عندي ان ديفيزور دو بات ديجا من قبل، بالك شفتوه كامل عندي في لاشين يوتيوب. دوكو جي با ما عرفتش نستعملو هذا، خاطرش هذا لو ترو تاعو بزاف كبير واللي كان عندي لو ترو تاعو صغيور. دونك راح تشوفوا باللي من داك ننسى روحي وندير بزاف لاباط. دونك بوغ ان بروميير ايسي سي ديجا با مال. دونك راني نولي لكم الحليب شحال خليت. دونك هنا هاوليك لو ديفيزور دو بات هذاك يبان هكذا صغيور مي فينالمون يرفد بزاف، صغير ومحاين كبار. دونك فوالا شوفوا هنا حطيت. دوك نعاودو نولو تشوفوا كيفاش فرغتهم. دونك هنا الاولانيه اللي منا حطيت بزاف، شوفوا كيفاش يتنحاو تري تري فاسيلمون، ما يلصقوا ما والو، فراكسيون دو سكوند يتحمروا كامل. شوفوا هذه جاتني بزاف كبيره، درت لاباط بزاف. دونك بوغ ان بروميير ايسي قلت لكم سي لو بروميير ايسي. دونك المقله هذه لحقتني عد 3 غير 4 وعد 3 غير 10 درت البانكيك. Donc c'était vraiment tellement j'étais toute contente de mon achat que سيتو immédiatement. Donc voilà شوفوا بالخف يوجدوا لي بانكيك تاعكم. شوفوا كيفاش يجوا فريمون هايلين، بزاف خفاف وطريين. وهنا vous avez le choix بلا كونفيتور، بلا شوكولا تارتيني، بلي فروي كيما تحبوا. دونك شوفوا واش درت لي هاد لا كونتيتي، نقصوا منهم 3 حبات كلاوهم ولادي من المقله ديريكتومون بصحتهم. دونك هذه هي اللي قعدت لي من لاباط، درت بها اون توت بوتيت. دونك شوفوا هنا ما تحقوا تغسلوها ما والو، ان كو دو شيفون دو بابيي يسويتو وخلاص. شوفوا لا يبارك لو ريزولتا فريمون مانيفيك. دونك فوالا اللي حبي يشري يروح شي cuisina.net. دونك فوالا هادو درت لهم شويه شوكولا تارتيني، اون ترانش دو بانان وشديتهم بالمساكه هذيك صغيره. سي اون بون ايدي هذه تحقوها في لي بوفي دانيفرسير بور فير بليزير aux enfants في لو غوتي تاعهم. فوالا كانت هذه هي لا ريسيت تاع اليوم. ان شاء الله تعجبكم وتبارطاجيوها وستناوني مع هاد المقله العجيبه هذه. جي بلان ديدي، بلان دو ريسيت نديرهم لكم ان شاء الله في هاد المقله هذه. سلام.